سے دستک پہاڑے، دو ایک دو، دو دونی چار، دو تیا چھ، دو چوک آٹھ، دو پنچے دس، دو چھکے بارہ، دو ستی چودہ، دو اٹھی سولہ، دو نام اٹھارہ، دو دھائے بیس، تین ایک تین، تین دونی چھ، تین تیا نو، تین چوک بارہ، تین پنجے پندرہ، تین چھکے اٹھارہ، تین ستے اکیس، تین اٹھے چوبیس، تین نام ستائیس، تین دھائے تیس، چار ایک چار، چار دونی آٹھ، چار تیا بارہ، چار چوک سولہ، چار پنجے بیس، چار چھکے چوبیس، چار ستے اٹھائیس، چار اٹھے بتیس، چار نام چھتیس، چار دھائے چالیس، پانچ ایک پانچ، پانچ دونی دس، پانچ تیا پندرہ، پانچ چوک بیس، پانچ پنجے پچیس، پانچ چھکے تیس، پانچ ستے پینتیس، پانچ اٹھے چالیس، پانچ نام پینتالیس، پانچ دھائے پچاس، چھ ایک چھ، چھ دونی بارہ، چھ تیا اٹھارہ، چھ چوک چوبیس، چھ پنجے تیس، چھ چھ چھتیس، چھ ستے بیالیس، چھ اٹھے اڑتالیس، چھ نام چوپن، چھ دھائے ساٹھ، سات ایک سات، سات دونی چودہ، سات تیا اکیس، سات چوک اٹھائیس، سات پنجے پینتیس، سات چھکے بیالیس، ستی ستی انچاس، ستی اٹھی چھپن، سات نام ترسٹھ، سات دھائے ستر، آٹھ ایک آٹھ، آٹھ دونی سولہ، آٹھ تیا چوبیس، آٹھ چوک بتیس، آٹھ پنجے چالیس، آٹھ چھکے اڑتالیس، اٹھی ستی چھپن، اٹھی اٹھی چوسٹھ، آٹھ نام بہتر، آٹھ دھائے اسی، نو ایک نو، نو دونی اٹھارہ، نو تیا ستائیس، نو چوک چھتیس، نو پنجے پینتالیس، نو چھکے چوپن، نو ستے ترسٹھ، نو اٹھے بہتر، نو نام اکیاسی، نو دھائے نوے، دس ایک دس، دس دونی بیس، دس تیا تیس، دس چوک چالیس، دس پنچے پچاس، دس چھکے ساٹھ، دس ستی ستر، دس اٹھی اسی، دس نام نوے، دس دھائے سو،